اے کار کنگ ءِ موقع برسی، گوشداروک و چاروکاں آہاں فلم و ڈرامہ گندگ ءِ موقع برسی۔ تو ادا موضوع ہم بازاں، بلوچی بہ باں، براہوئی بہ بی، پشتو بہ بی، ایدگہ آہانی سرا ڈراماٹائز کنگ ءِ ضرورت است انت۔ تو واجہ عطا صاحب، تو وت مست توکلی و ہانی شے مرید ہم ڈراماٹائز کتگاں، بازیں مئے ڈرامہ بوتا۔ جی۔ مئے کہ اصلیں کہ واقعہ استاں کہ آ کلاسیکل داستان فرض بکن، ہانی شے مرید، بی بی و گراناز ایں، ہمل و مہگنج ایں، تو بازیں بوتگاں۔ و شما پدا یک چاکر اعظم ءِ حوالہ یک فلم ءِ نیمگا ہم شتگ روگا تے، ڈرامہ ءِ منی جی۔ پرائیویٹ ءِ حوالہ۔ جی۔ اے چنچو ضرورت استیں کہ اے دیما آرگ بہ باں تاکہ محفوظ بہ باں، رواج بگر۔ لیکن زاہد جان، مئے کہ نوخیں نسل ایں، ہاں۔ آ بالکل ناواقف ایں۔ ہاں۔ کتاباں نہ پڑھی۔ ہاں۔ اور قصہ آشنخواں۔ ہاں۔ ما تو دیما اولی پیر نش ہاں۔ قصہ اشکت، ہاں۔ یا کتاب اشکت، ہاں۔ یا پڑھت، ما کتاب پڑھت۔ جی۔ ٹھیک ہے۔ ضروری ہے کہ تا آوخیں نسل ءَ کہ استے آگاہ کن، ہاں۔ شہ وتی داستان۔ ہاں۔ ٹھیک ہے۔ اے داستان صرف عشقیہ داستان نہ انت۔ ہاں۔ اے پورا مئے ہما کلچر ایں، اشی اندرا۔ مئے ہما جنگانی، مئے امن حوالہ اندرا۔ ہاں۔ مطلب تو سمجھے کہ پورا بلوچ کلچر ءِ یک نقشہ ہے۔ ہاں۔ اے انتہائی ضروری ہے کہ تا آوخیں نسل ءَ اشی ءَ را شون دے۔ ہاں۔ لیکن یک لمٹ یاد۔ ہاں۔ تو اشی بارو مئے سنگتاں چونکہ گیشکوری صاحب ءَ چاکر اعظم کتا۔ ہاں۔ اور پدا دے سنگتاں چیزے ٹرائی کتا، منا یاد نہ۔ ما وتی سرا مست توکلی ءِ اردو ءَ دے، ہاں۔ اور بلوچی مست کردار دیما نشتا۔ جی، وہ بلوچی ءَ ما واجہ مست کردار کتا۔ ہاں۔ ما ریسرچ ورک کتا این سرا۔ ہرچی مئے کوشش کمی ضرور بیتی۔ ہاں۔ پچے کہ ہسٹری ایں، ظاہر ہے تاں یہ پرفیکٹ کتا نہ کھانے۔ ہاں۔ پدا ہانی شے مرید تے، جی۔ یک باز، ما گوشوں کہ مئے زندگی ءِ مرچی کار کتا ماسٹر پیس کہ است۔ اچھا، ہانی شے مرید۔ ہاں، ہانی شے مرید، بلکہ تئی دے۔ ہاں۔ مئے دوئیں یہ ہانی شے مرید مست توکلی چنچو سیریل حساب بوتا یا؟ نہ، یہ ٹیلی فلم تھا، اردو ہم بھی تھی۔ اردو ہم تھی۔ شعر اشانی مکس بلوچی اور ہاں۔ اردو منظوم بھی تھی۔ ہاں۔ خاص کر ہانی شے مرید اگر تو شعر اشکتے۔ تو چونکہ تئی کوسچن ہمشی بارو ہے، تو ما گوشاں کہ لازمی ہے نوخیں نسل ءَ کسے شون دیگ بی، باید ہے کہ مئے باقی ہرچی کہ مئے کہانی ہستا۔ ہاں، کہانی باز ہے۔ ہاں، دیما بیار، چونکہ تو گندے کہ ما چاکر اعظم، امیر چاکر، دوبارہ ما ڈرامہ شروع کنگا، ہاں۔ درا دیا پرائیویٹ شروع کنگا کوشش کتا۔ ہمیں جاری ہیں کار ہے۔ اشتا باز ما مواد زرتا، ہاں۔ اور مٹیریل زرتا ما واجہ شا، اور یونیورسٹی ڈاکٹر فاروق شا۔ ہاں۔ ما آئی سر ریسرچ ورک مئے جاری ہے۔ ہاں۔ امید کنوں کہ روشے نہ روشے ما آئی ءَ انشاءاللہ اسٹارٹ کنوں اور باز مزائیں لیول، ہاں۔ مزائیں لیول کنوں۔ جی انشاءاللہ۔ جی شرفداراں، لازم چو کہ واجہ آفتاب ءَ گپے ساری جا کہ یکیں ڈرامہ ءِ توکا باز چیز پیش دارگ بی، پرچا کہ تئی ندارگ کہ تئی ہما جاگہ کہ شوٹنگ بی، ریکارڈ بی، تو ہلک و میتگ و دمگ ہوں ظاہر و پدر باں۔ یکے تئی زبان ہم رواج گیر روت، دومی ایش تئی پوشاک ایں، ہما کہ تئی گیٹ اپ ایں، آ ہم زانگ بی۔ مطلب یکیں وسیلہ ذریعہ تو باز چیز دنیا پیش داشت کنے۔ پدا ڈبگ ءِ دروشم ءَ ایدگہ زبان ہم ٹرانسلیشن بوت کن، تو اے حوالہ الما کار کنگ ءِ ضرورت است۔ عطا صاحب، چے وڑا ضرور ما سارے گوش کہ وسائل کمی است، بلے جذبہ یک روکے، انچو کہ ریڈیو ءَ وتی پروگرام ڈیجیٹل دور ءَ آرگ ءِ کوشش ءَ ایں، کنگا ایں، کار کنگا ایں، و پدا ہمے کہ آرکائیوز آں ڈیجیٹلائز نیمگا روگا ایں۔ تو لازم جذبہ وتی جاگہ اہم ایں، تو مزید تو شے چی کار کنگ ءِ ضرورت ایں؟ یا ما سروک و وزیر و گزیر کہ آنی اختیار است ایں؟ جی۔ ایشی منی اب یک میسج میڈیا ءِ تھرو ما، پرچا کہ ما منتخب نمائندہ آں، ہمے کوشش ہمے بوتگ کہ ہمے وڑے ءَ وزیر اعلیٰ بلوچستان میر سرفراز بگٹی صاحب ءَ گوں ملاقات بہ بیت۔ جی۔ و گوں آئی گپ و تران بہ کنن کہ ہمے کوئٹہ ٹی وی، بولان ٹی وی دیر انت ڈرامہ بند آں و لہتے ڈرامہ جوڑ بوتگ، آیانی کس بجٹ ءِ کمی وجہ ریلیز نہ بوتگ۔ تو ہمے انچیں یک سوری، مطلب کٹ کناں، ما ریلیز آں، ما بجٹ تعلق نہ، ہمے ایڈیٹنگ تعلق چو۔ گپ ایش کہ ما چہ وزیر اعلیٰ دفتر ءِ لہتے مردم ءَ گوں چہ گپ بوتا، ہاں۔ لیکن آ بالکل انٹرسٹ نہ گرا۔ یکے منا گوشی کہ اگر ٹی وی بند بی تو بی بی۔ ہمیں چی فائدہ بی؟ ہم لوگ تو ادھر سے دوسرے ڈرامے دیکھتے ہیں۔ یہ اندازہ کہ مئے بلوچی اور براہوئی ہے۔ دنیا اندر ہمے واحد چینل ہے۔ بلوچی تو ولن چلیں کم باز وش است ہے۔ لیکن یہ واحد چینل ہے اور براہوئی واحد چینل ہے۔ تو پورا دنیا ہے واحد چینل ہے، اگر بند کنے زبان ہے، بل مئے دوئیں زبان کہ است۔ بالکل۔ پدا اے گپ ءَ اسٹیج ءَ کہ انو کہ اسٹیج بحال بو، اسٹیج ءَ پروگرام بوتن تو وزیر اعلیٰ صاحب ءَ سیکرٹری ءَ اپریشیٹ کو، اول وہ صحیح نہ ات کہ بند ات۔ پدا اے اشکر کہ معلومات بو کہ ہاں، اے چوشیں چیزے بند ہے۔ نوں اما و ایشی ریڈیو تھرو، میڈیا تھرو، ہر جاگہ کہ من رہی، من گوشی وڑے ءَ وزیر اعلیٰ بلوچستان، پرچہ اے ٹائم ہمے چیف ایگزیکٹو ہما ہے۔ ہما دومی گورنمنٹ، چی، فیڈرل گورنمنٹ ءَ گپ جت کن، آ وہ پرائم منسٹر ءَ گپ جت کن کہ اے بلوچستان ءِ یک ٹی وی آئی تا چیکا باز ملازم آں، کمرہ آں، اسٹوڈیو۔ پاکستان ءِ شدرسیں شریں اسٹوڈیو ہمے کوئٹہ ءَ۔ ایشتا بلائیں سیٹ لگی، ایشتا پورا حویلی سیٹ لگی، بلائیں جرگہ سیٹ لگی۔ تو اے درائیں کس بے فائدہ، مطلب، اے کار نہ بہ گئے۔ تو اے میسج نصیر خان نوری چنے خوبصورت۔ بلائیں، بلائیں۔ تو نوں ایشی کہ ہمے میسج وزیر اعلیٰ صاحب سر بہ بی، اے کسے مشکل کار نہ، بس خالی یاد وہ فیڈرل گورنمنٹ ءَ وہ گپ بجا، اے ڈرامہ ءِ سلسلہ شروع بی۔ نوں اے گپ ءَ اودا سر کنگی ہے یا وڑے ہمارا ملاقات بہ بی۔ اور ما امید کنیں کہ انشاءاللہ چونکہ ہمے جذبہ ءَ گوں مرد کارا ہے، بلوچستان ءِ مختلف ایشوز آں گرگ ءَ، تو ہمے اے بلائیں ایشوز ہیں۔ شیشی تو بچا کہ نوں اگر یک ملازم یک جاگہ کار کنگ ءَ، یکدم آئی نوکری ءَ شہ بکش ءَ، آئی گس ءِ حالت چی بی؟ انچو اے ڈرامہ آنی، ایکٹر آنی، میوزک آنی، میوزیشن آنی، ایشاں کس ڈرامہ مرامہ بند انت درسیں۔ او انچیں خوددار مردم انت، نہ اے پنڈت کنن، نہ کسے دیما شت کنن۔ ہمے یک آرٹسٹ دہرہ جان چو بلوچی، گلالی۔ اے یک روچے ہمسایگاں گو کہ بیا کہ گلالی مرگ ءَ، ہمسایگ گوشے چی بوتا؟ گوشی گژنا مرگ ءَ۔ صحیح گوشتے۔ پدا ہمسایگ جست کہ چی ہے بھئی، کار پرچے؟ گوشی ڈرامہ مرامہ میوزک بند ہے۔ اے نہ ڈنا در کپی، زاگ والا بیمار کپتگ ءَ، جند مرگی ہے۔ پدا گڑا ہمیشہ وزیر اعلیٰ بلوچستان و دومی ہمے ایکٹران شتاں وزیر اعلیٰ اے گپ سر بو، ہما ٹائم ہمے خل جام صاحب ات کہ خیر۔ گڑا ایک ایشان فائنینشل انڈومنٹ فنڈ یک داتا کہ 20، 20 ہزار یا ایکٹر ہم بدیت، آرٹسٹ ہم بدیت کہ انچو ایشانی گزارہ بہ بی۔ لیکن شما ایشی اندازہ بگرے کہ اے دور تا 20 ہزار یک فنکارے، یک کلاکارے چون وتی حساب چلائے۔ ما ہمے ریکویسٹ کنی چیف منسٹر بلوچستان ءَ اور مئے وزیر مئے مگسی صاحب ءَ کہ بھئی شما وڑ وڑ طریقہ فیڈرل گورنمنٹ ءَ گپ بجنے، اے بعد درست مئے ایکٹر و میوزیشنز و کلاکار و فنکار درست گژنا مرگ ءَ و اے 20 ہزار شہ ہچ گزارے نہ بی۔ اگہ اے ٹی وی ءِ ڈرامہ پدا نہ، پدا فن بھی مرگ ءَ۔ اور فن بھی مرگ ءَ۔ درست ایکٹرانی یک کتارسز بھی، ہر ایکٹر یک وتی چیزے پرفارم کن، یک ایکٹنگ کن، آئی یک سکون یا رسی، آ و شتا ختم بوتگ۔ نوں اگہ ٹی وی پدا بحال بی، ایشی رونق پدا بحال بہ بے، اے پدا وتی روزگار سر لگا، ہمے بلوچستان پدا دنیا درست کن، ہمے ڈرامہ کہ چلتگ پورا کراچی، سندھ، پورا دنیا تا مخلوق یاد کرتا کہ یار چونے چونے ڈرامہ شما۔ ہر مردم ہمے ڈرامہانی نام یاد انت، ہمے مردمانی ڈریسنگ یاد انت۔ تو ایشی تو کس ہمے گورنمنٹ لیول ءَ گڑا اے گپ بہ بی گڑا شرتر۔ جی، باز جوان۔ لازم شرفدار شروکاں، اے نیمگا کار کنگ ءِ ضرورت است۔ آواز توار برز کنگی اے نیمگا کتارسز بھی، فنڈ حساب ءَ 20 ہزار کلدار دیگ و اہم ایں، بلکہ آئی ءَ تو یک قسمے تو پنڈوکے جوڑ کنگ ءِ زمرہ کیت۔ بلے تو آئی ءَ آرٹ، فن، فلم و تھیٹر ءِ رواج بگری، آ وتی آرٹ ءِ اظہار ءَ کن، آ چکا کہ وتی کار و ازم ءِ سرا گری، آئی ءَ جذبہ زیادہ بی۔ واجہ ما شمارا دوئیناں یک سوالے ہم کناں کہ شمئے ڈرامانی توکا ریکارڈنگ ءِ دوران ءَ انچیں یادداشتے یا مزاحیہ بوتکاں یا یونیکی بے ما تین مگرن لہتیں مردمانی نام ءَ گرے شما وتی ذہن ءَ بسوچے انچیں شمئے ریکارڈنگ ءِ دوران۔ محمد رابی، محمد حفیظ، حبیب ملک، خلیل ملک، علی رحمان، نذیر احمد، محمد زمان، نوید اصغر، شما درستانی منت کہ شما مراگش ہوار بوتگے۔ انوں ما واجہ عطا سید نیمگا رویں کہ انچو وقتا تو مزنیں ڈرامہ ریکارڈ کتا، انچیں واقعہ یا انچیں کندینگی بوتگاں یا انچیں حیرانگی بوتگاں کہ آ تئی حصہ بوتا، تئی ریکارڈنگ دوران تئی ذہن ءَ یاد ایں۔ جی۔ عزیزان السلام، مئے زیادہ تر کار کستے آؤٹ ڈور بیت۔ آؤٹ ڈور بیت۔ مطلب ما بلوچستان ءِ اور گوادر ءَ گر تا گڈانی اور ریگستان، دالبندین، نوشکی اور مختلف سبی، مئے پورا ما۔ ہرچی کہ مئے کار کل ہمے دے۔ تو کسائیں کسائیں واقعات باز بیتگ۔ چیزے واقعات ہمے گستن کہ آ ما ذکر کت نہ کنیں، خاص کر چیزے مئے مشترکہ واقعات ہمے گستن کہ ذکر نہیں ہے۔ لیکن واقعات باز بھی ہے، مئے مخلوق سادگی سرا ترا برکت۔ کہ ما نوشکی ءَ یک ہندے ءَ ریکارڈ کنوں، خالی کڈے، ہچ نیست۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ یاد بھی کون ڈرامہ ہے؟ شپ گرد میں خرچ۔ ما دیست یک مردمے نا مزن بیلچہ دستے نی، ہنچو مئے سرا جلف کتی۔ ہاں۔ پہ مڑغا، اڑے اللہ خیر آ کمشی دارے۔ مئے ٹیم چونکہ مزن، ہاں۔ مرد داشتے بھائی تے چیشی میں کوٹ و فوٹو چے اب گرے شو۔ اچھا۔ مئے ایک کمرہ فوٹو چے اب گرے۔ تو امریکہ بھی دا۔ دومی شانتول اگر ترا یاد بی، ہاں۔ کہ ما کوہ سرا ما پورا تی کیمپ جتگا ما گدانانی۔ اور ما ہما ٹائم تختانی خالی ہے۔ بالکل ہچ نیست۔ ہاں۔ اور ما ریکارڈنگ کنے تے ظاہر ہے ما کوہ ہمیں زالبول ہمیں تھی ہمیں چیا دار اچھنا برنت اور یا کسے آفا رو گئے۔ ہاں۔ تو میں ہمیں کیمرہ ویمرہ جتی تھا۔ ہاں۔ بار یا کوئی میں خرچ نیم گھنٹہ نہ گوست کہ ما دیتے پورا لشکر آتکا۔ اچھا۔ وہ لٹھاں گو دنیا بابا شوا میں مخلوق ہے یا میں علاقہ ہے شوا فوٹو گرگا، میں زال چکانی فوٹو گرگا، اڑے ما وتی کارا کروں، شوا میں چے کار ہے نا۔ ہاں۔ آخر کاراں باور نہ گوشتی مار کیسٹاں شون دے۔ اچھا، پدا، ریکارڈ کتگاں شما؟ پدا ما واقعی کیسٹ شون داتگاں۔ اچھا، داتگاں۔ کہ کسے دلاں میں۔ ہاں۔ پدا ہمیں ایونٹ کستے ما وتی ڈرامہ حصہ جوڑ کو۔ ڈرامہ حصہ جوڑ کو۔ ڈرامہ موضوع رسیتے۔ مارا موضوع رسے میں ڈرامہ اندرا کہ این جی اوز کانت۔ ہاں۔ اور ہمیں گدانیانی نیمگا شانتول اندر رشوہ دیستا۔ ہاں۔ فوٹواں گرنتا۔ ہاں۔ پدا یا گرفتار کرنتش۔ ہمیں قبائلی یا گرفتار کرن۔ پدا پورا ایک اسٹوری چلی۔ میں اسٹوری حصہ جوڑ بیتا۔ تو یہ واقعات کسے کسے باز واقعات بیتی ہیں۔ یعنی باقی نہیں، شعر یاد بھی ہیں، ما چونکہ یاد ہے باز کار۔ شعر کہ یہ حصہ، تاریخ حصہ، پدا شما موضوع۔ جی۔ اما ہمیشہ یک پدی ہمیں پروڈیوسر یک جندے عزیز قریبی است، چرا گوشت بنا ڈرامہ وتی ایر کشی، وہ بیا بس ترا بری آؤٹ ڈور۔ ہاں۔ نو اما درست شوٹنگ ہے، حسام قاضی اللہ جنت نصیب کا، گشکوری صاحب پروڈیوسر ہے۔ نو ہمیں مرد کس گشکوری صاحب بازیں قریب ہے۔ یہ نو دل ہول ہے کہ منا پرچہ نیلی میدان کہ منو ڈیلا کی جنی۔ نو کنا کنا ایشی دلا ہول کو، حسام قاضی اللہ جنت نصیب کا یک سین ہے، جنک کو بچک گپا آیا وتی لو اسٹوری سین ہے۔ ایش دیوال پشتا رو کیمرہ تا چو چاری۔ ہاں۔ پدا دوسے اشتا سرا پدا چیر دم، پدا چو چاری۔ ہاں۔ اے نو یک دگہ سیرت، یک دگہ چیزے پیدا بو کہ پشتا کہ چارگے وقت سردار یا دیم داتا میر یا۔ اچھا، ڈرامہ حصہ جوڑ بھی۔ ہاں، حصہ جوڑ بھی۔ پارٹ جوڑ بھی۔ ہاں۔ باز غلطی پارٹ جوڑ بھی ہے پر۔ تو ہمیں کنا کنا پدا مردہ کا وہ سر، وہ جو آدمی پیچھے چھپ رہے ہیں، اس کو آپ نے بولا، یہ خود، گوشی کون؟ گوشی یہ مرد۔ خیر، گشکوری صاحب زہرا گوشی، بیا ادا ترا کلام بجا، تو چی ہے ادا پشتا شتگ؟ گوشی سر، من سہ روچ گورو، منا شما ادا نندارے نے، شما اودا نندارے۔ نو من کیمرہ آ ایک دور سے اترا پیش دارے۔ شما روادار نے۔ اس وارا منا بگندا، شما منا روادار۔ تو چے سی نہ بو۔ بلکہ ایشی جند ءِ واقعہ ہے کہ است۔ گوشانی، ہاں۔ گوشانی، ہاں۔ اجازت۔ اے شروع شروع کہ میں سیریل آتک، ہاں۔ انچو کسائیں کریکٹر واسطہ آتک۔ پدا خیر حسام اشتے یار، ایشی کم ہے، ایشی اندر چیزے ہست ہے۔ ہاں۔ ہما زمانہ در چو سنجے دت ایشی گوشتے مزہ مزہ گوشتے اسٹائل۔ تو ما اے مرد وتی ڈرامہ اندر خیر ایر کتا شانتولا۔ مطلب ایکسٹرا شما اے شانتولا اولی ڈرامہ بوتے؟ یس۔ ہاں۔ ایکسٹرا شما اے لیڈ اندرا آٹومیٹکلی آتک اشتا۔ اچھا، لیڈ اشتا۔ مطلب ایک لیڈ ولن اندرا آتک۔ ہما مردم کہ ما یار امپورٹنس دیے تھے۔ ہاں۔ آئی مارا شوق تھا کہ شوا چی ہے، ہاں۔ مشورتی امپورٹنس ہے۔ Great, great. ما خضدارا اگر ترا یاد بھی ایک پروگرام استا، مارا ماند مخلوق لوٹائیں تھا۔ ہم شانتولا والا چی ایوارڈ تقسیم کتش۔ اودا حسام دشتش، مارا اشتش، کل اشتگنتش، ہاں۔ کل اشی سرا مچتا۔ ہاں۔ من حسام شی تے گند یار، شو اشی امپورٹنس نہ دیے دے۔ مرشی پورا خضدار کستے۔